راڻيپور مان اوهان کي خبر ڏيندا هلون مدد علي سولنگي جي رپورٽ مطابق گذريل رات تي راڻيپور شهر کان گمبٽي موڙ تي اونداهي جو فائدو وٺندي پوليس اهلڪار جبار ڀٽي سول ڪپڙا پهريل چار ماڻهو گڏ وٺي هڪ عورت کي اغوا ڪرڻ جي ڪوشش ڪئي. عورت جي دانهن تي شهري دڪاندار پهچي عورت کي اغوا کان بچائي ورتو. اهلڪار جي شناخت گمبٽي ٿاڻي تي ڊيوٽي سرانجام ڏيندڙ سان ٿي. عورت پنهنجي موقف ۾ ڪا ذاتي دشمني به ظاهر نه ڪئي ۽ هن چيو ته مون کي انصاف کپي. ان عمل جو اڃا تائين ڪنهن به نوٽيس نه ورتو آهي. I G Sindh, D I G Sukkur, S S P Khairpur کي ان دهشتگرد اغواڪار اهلڪار خلاف نوٽيس وٺڻ گهرجي ته جيئن ٻيون نياڻيون اغوا ٿيڻ کان بچي سگهن. ٽيچر جي ڊي ايس پي بشير صاحب جي ناجائز لاء هروڀرو منهنجا ويڊيو هي وزير اعليٰ سنڌ پوليس صاحب هي جو ملازم آ مونکي به مان توکان ٽوپي وٺي اٿئي ڪا شيء تون ان کي ريڪارڊ ڪڍي ڏيکار نياڻيء کي کڙڪيء مون تون کڙڪيء مون ريڪارڊ ڏيکار تو ناجائز هيء نياڻي آ هيء ست قرآن آ تنهنجي به ڌيء آ تون نياڻيء کي ڏيکو تو ڏيکاري هاڻي ڏس نياڻيء کي. هيء دل جو آپريشن هاڻي ڪرائي ڇوڪري ٻار جو ٿا اچون. هيء سول ڪپڙن ۾ اسان سان حڪومت آئي آهي. اسان ايس ايس پي کي مطالبو اهو ٿا ڪيون ته ههڙي پوليس نه هجي سول ڪپڙن ۾. پوليس جو ڪم آهي وردي پائڻ. بيلٽ گورنمينٽ ڏنو آهي. ايس پي جو ڪم آهي بيلٽ ڏيڻ. مان به ملازم آهيان آرمي جو رٽائرڊ آهيان. مون 26 سال نوڪري ڪئي آهي جي ايس ڪيو راولپنڊي ۾. منهنجي ڀاڻجي آهي. نياڻي آهي منهنجي.